Ruquier. Bon, عند Laurent Ruquier تسمى قعدت 4 سوايع تاع l'attente et tout ça, c'était la fatigue et tout ça. Et puis c'est هذوك les journalistes qui me détestent, ou je ne sais pas, des gens qui me détestent, ils ont pris ça en grandeur, كبروا الحالة كبروها. Bah, moi, l'essentiel c'est que j'ai راني عارفة بلي عندي la conscience ديالي tranquille, الحمد لله. Et باش هما par exemple يحبوا يخمجوني ولا يحبوا هكذا، الحمد لله انا je suis كما قال كتاب مفتوح. الجزائر والمغرب الكبير كاع يعرفوا بيونا بلي كتاب مفتوح. انا ما عندي لا hypocrisie لا والو. شوفوا الاخرين les hypocrites اللي واش راهم يديروا، واش راهم يعملوا، يستناو غير في بيونا. انا يا ce qui me tue، انا اللي تقتلني الحاجه هي زعما واحد شخص اللي يطلع ويبدع الحاجات ويولي international، يولي كما قال لك يولي معروف، normalement يفتخر به، يفتخروا بيا، ماشي يحوسوا يطيحوك كما يديروا داروا الاخرين. mais انا يا بربي العزيز واحد ما يطيحني واحد، وعندي سلاح واحد ولا اثنين، عندي ربي العزيز وعندي الشعب ديالي، هذيك ما يقدروش ينحوها لي، واللي باقي قال.